سي الحواس، سي زيان، راكم دعمتوا صفوف الثورة مئات المجاهدين الشجعان. نزيد لكم خبر واحد اخر، هاي جايين شحنة أسلحة مهمة من دول المشرق العربي، راح تدعمنا إن شاء الله حتى النصر. ان شاء الله، ان شاء الله. صحيت وجماعه. السلام، صحيت يا جماعه. جماعة، الاجتماع الليل، الليلة اليوم إن شاء الله. ان شاء الله. ولا جو الخاوة راني الداخل. مليح سي مصطفى. سي مصطفى. آه، عجل. نقدر نروح؟ تقدر تروح، ترجع الاجتماع. ان شاء الله نرجع. ربي يسهل. وين عاد؟ سي مصطفى، هم جابوا la paie تاع ال poste اللي تحت الباراشيت. انا نروح يا جماعه. وين؟ عندي شغل برك، العشيه راني نرجع. ما نسيتش اجتماع. ما نسيتوش. آه، صح. على خير. شحال من بريال اللي في الصندوق؟ شريتهم الكل؟ هذا يكتب لمو يقول لها انا في جهة الرئيس ومعنوياتهم مرتفعة. يمشي سي مصطفى هاك. سي مصطفى، سي مصطفى، سي مصطفى. سي مصطفى. مصطفى، مصطفى، خويا، خويا. الله.